شاديون جلدي ڪيو ڇوڪرين جون پوڙهون. پوڙهن کي چئون ٿا، اڙي تنهنجا ڇهه پٽ پيا نوابشاهه ۾ ڦرن جهڙا پاڏا پيا هلن. پرڻائين نٿو؟ سين پر به ڪمند مزو ڪونه ڪيو. رکي ٿو ڪو ڇوڪرو ڏوهه ڏاڙهي ته ڪو ڇوڪري نٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري ڪونه ڏينداسين. ملو آ. ملو آ نه کدڙو ته ڪونهي نه. نه ته مايون ڪٿي جون شاديء ۾ چون دهل کس ته ٿالهه وڄائينديون، ٿالهه کس ته دلو وڄائينديون، دلو کس ته ڊرم وڄائينديون، ڊرم کس ته مٽ کي اونڌو ڪري ڙي بگڙي بگڙي. جيڪو شادي نه ڪري ڄٽ ڇا چوندا؟ اهو بزرگ آ، زندگي ڪونه پرڻيون. بزرگ جنهن جو سيور نه ٻري اهو بزرگ آ. انڊيا جي لاء ته چانڊيا ئي کوڙ آهن. خدا جو قسم آ لغاري ته مان اسپير ۾ رکيون ويٺو آهيان. شادي ڇورن لاء ائين اٿو جي ٽريڪٽر لاء ٿريشر. سالن سر مان دونهون نه ڏي ته مون کي چئجان. 14 آگسٽ. پاڪستان 14 آگسٽ. پاڪستان 14 آگسٽ. پاڪستان 14 آگسٽ. پٽ اڳٺ نه 14 آگسٽ. 14 آگسٽ. آگسٽ. بجلي عوام جي آ نه تهان اهو تهان ڇو ٿا استعمال ڪيو ايتري. عوام جي پيء جي آ بجلي. بجلي اسان جي آ جيڪي ملازم آهيون اسان. ايڏيون وڏيون پگهارون به تهان جون تهان کي ميڊيڪل الائونس به ملي هر قسم جو تهان. توهان جو زور وري انگريزيء تي آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي وڏي ڳالهه. شادي ڪرڻي آ نه، پنجين سين جا بسڪوٽ وٺي سين عبدالخالق سائين اڄ عشاء نماز تي اسان جي ڳوٺ پڙهجو. ڇوڪري جو نڪاح پڙهو، نڪاح پڙهي پنجين سين جا بسڪوٽ ورهائي ڪاهي وڃي ٽيڪٽر هڻوس ٿريشر ۾. جاني ڇٽي. پيارا! چئي ٿو ته مٿي ۾ ٽنگ اٿس، سرمي داڻي به ناهي، ڳچيء ۾ ڳانو اٿس، الله جو ٻانهو به ناهي، ڪنڌ تي پڇم اٿس، دنبو به ناهي، پاڙ ۾ ڇٻر اٿس، انب جو وڻ به ناهي، ٻه دٻا اٿس، چاڪي به ناهي، ٻه گج اٿس، گرڙ پک به ناهي، هر مري ٿو، هر جيئي ٿو، غيبات به ناهي، اسر جو اٿي ٿو، ايس پي به ناهي، جي سيٽجي ٿو ته صوبيدار به ناهي، اندر ڪوٺيء ۾ ٿو گهري، چور به ناهي، اتي ڏاڪي ٿو ڪري، بيمار به ناهي. ٻاهر نڪري ڪومائي ٿو وڃي، تو وانگي ڇورو ٻار به ناهي، اهو پٽ ٻڌاء ڇا آهي؟ عورت جي عشق ۾ ڪنڊا ٿي ڪروڙ. مور نه ڪجانء محبت لڳي ويندئي لوڙ، ڦاسي وئين فقير چئي ته مهانگا ڏسندين موڙ، خوشي ويندئي خاڪ ٿي گمسان ڏسندين گوڙ، توڙي کائيندين ڪڪڙ ٻوڙ ته به شرڪ ڀريندي شر چوي. اوچتو جو شينهن منهن ڪڍيو ته گدڙ نوشهرو به ٽپي ويو. ڊڪڻ جو بيهه گدڙ! چي يار منهنجو وزن ٽٽي پيو آهي. چي ههڙا پيشمام هوندا ته گهڻن جا وزن ٽٽي ويا. ۽ اسان جي ڇورن کي پيء وڻي ئي نٿو. هي گاڏيء تي لکيو اٿن امڙ جي دعا، پڻهين ڌاڙيل هو ڇا؟ وتائي فقير جي ماء گذاري وئي. وتايو روئي پيو پيو ته پاڙي جون پوڙهيون اچي مٿي تي هٿ رکي چيائونس ابا روء نه اسان جو تنهنجون مائون ويٺيون. چيائون منهنجا مولا پنهنجو جهان ڏس جيڏي مهل ماء گذاري وئي آ سڀ ٿا چون اسان تنهنجون مائون آهيون جيڏي مهل زال گذاري وئي ڪنهن نه چيو اسان تنهنجون.